والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحسن الحاكمين 2 নম্বর খেতে নি ভাইলেন্ডটা ভালো লাগে না মানুষ আছে না নন্দরাটা কর না এটা বিদেশে দেব ওই বস্তা